شكرا سي محمد يطلع على المداخلة القيمة. تفكير تاريخي. أحيل الكلمة إلى الأستاذة ليلى حاج عمر باش تقرأ. معناها نحن زاد صممنا منذ البداية أنه تكون المجموعة مجتمعة مش حول عنوان الزراع فقط، ولكن حول مجموعة مبادئ تكون موجودة في شكل نص مؤسس، نوع من المانيفست أرضية بالضبط، وهو اسمه أرضية الزراع سميه. فهو نص مفتوح معناها مقترح نقولوا، مازال معناها ينتظر ممكن ديزابور اخرين واثراء. فالنص مفتوح ممكن تقرا. شكرا سيدة، شكرا سي محمد، وحييك سي محمد، مرحبا بكم جميعا. أرضية الزراع هي كانت نتيجة محاولات مطولة قمنا بها مع الأصدقاء حول الجريدة، وتقريبا تختزل فلسفة الجريدة كما نراها كما نتصورها. أرضية الزراع في مناخ الحرية وتشبثا بها كأحد المكاسب التي تحققت في بلادنا خلال السنوات القليلة الماضية، اجتمع عدد من المثقفين حول مشروع جريدة رأي حر إلكترونية أطلقوا عليها من الأسماء الزراع، وهم يعملون على تحويلها من فضاء للتعبير إلى منصة متنوعة الاختصاصات والنشاطات تهيئ لتشكل تيار قيمي ثقافي يقوم على احترام التعدد وحق الآخر في التفكير والتعبير وقدسية كرامة الفرد وحقوقه المشروعة. وحينئذ فالزراع هي إحدى ثمار الثورة التي عرفتها بلادنا، والتي سمحت لنا بأن نلتقي ونتحرك ونبادر، ويتوجب علينا تبعا لذلك الشروع في مسار البناء. وأولى الخطوات في هذا السبيل القطع مع القيم التي ما زالت تشكل الشخصية القاعدية للتونسي. والزراع كما نأمل فضاء لإنتاج الفكرة الحرة، وهو أيضا تيار أولا يمارس النقد الجذري للأفكار والتصورات والممارسات التي ترسخ الفساد والاستبداد. ثانيا يتجاوز الأنساق المغلقة وحدود الإيديولوجيا ليفكر خارجها. ثالثا يشتغل على المفاهيم تفكيكا وإعادة تركيب في فضاء تبادل حر لا سلطة فيه على العقل، ولا عقل فيه خارج كرامة المواطن التي تبقى القيمة الأولى والمصلحة العامة. رابعا يواجه انهيار القيم والمعاني الإنسانية عبر التأسيس للمعنى المغاير وللقيمة المحررة للإنسان ولإرادته. خامسا يختار بوعي النهج التفاؤلي ويلتقط الفكرة الراقية للمساهمة في تشكل البذور الأولى لأجيال حرة ومبدعة وخلاقة. سادسا يقاوم الرداء ويؤسس لقيم الجمال ونماء الذوق. سابعا يلتزم بقيم المواطنة ويعمل على غرسها وتنميتها بين الأفراد وفي المجتمع. ثامنا يلتزم الصدق والصراحة والمروءة والعزة، مفاهيم أخلاقية عملية عليها يدور عمل كل فرد أو نشاط ينتمي إلى الزراع. الزراع إذن التزام فكري أخلاقي سلوكي بثورة قيم وبتطلعاتها في بناء مواطن المستقبل الحر والفاعل والقادر. هذه الأرضية، واسمحوا لي أن أقرأ إذا وجدت يعني سطرين شعرين لمحمود درويش تقريبا تلخص فلسفة الزراع. يقول درويش: سوف نلقن الأعداء درسا في الزراعة. طبعا الأعداء ليس لدينا عداوة مع أشخاص، أعداؤنا التزييف والكذب الإعلامي. سوف نلقن الأعداء درسا في الزراعة، مش نوليو فلاحة معناتها. وانبثاق الماء من حجر، سنزرع فلفلا في خوذة الجنديل، نزرع حنطة في كل منحدر، لأن القمح أكبر من حدود الإمبراطورية الحمقاء في كل العصور. سنقتفي عادات موتانا ونغسل فضة الأشجار من صدى السنين. يعني وجدت
يعني بيت درويش حبيت هذه حتى الاصدقاء في الفيدرالية. نفس النص تقريبا معناها بروح اخرى فرنسيه يقراها شهاب، لانه الجريده في نفس الوقت كان لاحظت معناها فيها تقريبا توازن بين اللغتين، معناها عندنا عدد كبير يكتبوا باللغه الفرنسيه من غير استيلاب للغه الفرنسيه، معناها بعضنا يدرس الادب الفرنسي ولا الفلسفه باللغه الفرنسيه على ف سي شهاب قرانا البيان بلغه فولتير. Oui, bonjour tout le monde, il va mettre plus difficile d'enchaîner après ce qui vient d'écouter, donc, l'IPES était très bien représenté ici d'ailleurs, avec mes deux collègues, Salim Lafif et Sabel Jmei, que je remercie, qui ont collaboré avec nous dans les expériences précédentes, qui continuent à le faire, et dont l'apport est extrêmement précieux. Avant de vous lire ce texte, je voudrais revenir un peu sur nos collaborateurs étrangers, qui ne sont pas ici bien évidemment, parce que la plupart d'entre eux sont argentins, vénézuéliens, brésiliens, etc., avec quelques Français. Nous avons une collaboration très active avec des réseaux étrangers, vous l'avez compris, sud-américains pour la plupart et français. Je suis obligé de citer le réseau le plus important, c'est El Correo, qui traduit pratiquement tous les textes et tous les articles des journalistes latino-américains, je dirais, et qui a mis, et on les remercie pour cela, à notre disposition la plupart donc, de ces articles, ainsi qu'une plateforme de blogueurs français, à la tête de laquelle il y a mon ami Rodolphe Diazec. Sa plateforme, c'est Caillou dans le brouillard, exactement. Et la plupart de ces blogueurs-là, donc, mettent aussi à notre disponibilité la plupart de leurs écrits, et on les remercie pour leur disponibilité ainsi que pour leur amabilité. Je passe rapidement au texte, qui n'est pas exactement une traduction littérale de celui-ci, parce que je me suis permis quand même quelques libertés, je vous le dis dès à présent. Voilà. Donc, un des acquis majeurs de la Révolution fut ce climat de liberté dont nous bénéficions aujourd'hui, et qui, pour être constamment protégé des dangers qui le guettent, et Dieu seul sait s'il n'y a pas de danger, parce que, encore fragile, a besoin d'être consolidé et renforcé par des actions similaires à la nôtre. C'est dans cette optique que des intellectuels se sont rassemblés autour de ce projet et ont donné naissance au journal d'opinion électronique Les Sommeurs. Les Sommeurs se veut une contribution au débat démocratique. C'est donc un espace ouvert à la diversité d'opinions et d'expression. Néanmoins, nous n'excluons aucune initiative liée au journal, dont notamment l'organisation ponctuelle d'activités et d'événements autour du journal, associant ainsi le plus grand nombre de personnes inscrites dans notre projet et désireuses de lui conférer une dimension citoyenne et participative plus large et plus ample. Nous considérons que les Sommeurs est un des fruits de la Révolution que nous avons vécu et qui nous a permis de nous rencontrer, d'agir et d'initier ce projet. Notre volonté commune s'inscrit dans le droit fil d'un impératif moral que nous estimons être décisif. Œuvrer pour rompre avec toutes ces valeurs nocives au vivre ensemble et à la solidarité, issue de l'Ancien Régime et responsable de cet état de déliquescence morale que nous constatons avec effroi et dont les nombreuses manifestations se traduisent par une prolifération vertigineuse de tares sociales absolument inquiétantes. Notre vœu est que les Sommeurs soient un cadre dans lequel se développe et s'épanouit une pensée libérée du joug idéologique et partisan, ancrée dans les principes de notre courant et en harmonie avec ses objectifs dont nous citons notamment, premièrement, la pratique d'une critique radicale à l'encontre des visions, concepts et comportements instaurant despotisme et mauvaise gouvernance. Deuxièmement, notre souci constant d'apporter par l'analyse l'éclairage nécessaire pour que le citoyen exposé à toutes les complexités soit à même d'en appréhender le sens
et les enjeux. Ceci n'est possible que si nous nous exonérons des pesanteurs idéologiques susceptibles de nous transformer en chapelle, prenant une hégémonie intellectuelle que nous dénonçons avec force et vigueur. Troisièmement, la conviction que la dignité humaine doit être notre préoccupation principale et que toutes nos actions seront assujetties à cet impératif, de telle sorte que tout ce que nous produirons dans cet espace d'échange libre sera soumis à ce principe fondateur et fédérateur. Quatrièmement, la lutte permanente contre l'effondrement des valeurs morales à travers la consécration d'un sens nouveau et inédit, à même d'extraire l'individu de cet état de soumission à la décadence ambiante et de développer en lui une volonté émancipatrice, forte et inébranlable. Cinquièmement, la volonté de recueillir et de propager toutes les idées, toutes les initiatives, toutes les expressions culturelles et artistiques susceptibles de mettre en lumière le talent, le génie, l'esprit créatif du Tunisien et d'œuvrer ainsi à l'émergence d'une jeunesse instruite, cultivée et soucieuse de la qualité de ce qu'elle entreprend. Sixièmement, notre souci de combattre la médiocrité, d'enraciner de nouvelles pratiques culturelles et esthétiques orientées vers le bon goût et vers l'élévation de l'esprit. Avant-dernier point, notre totale adhésion aux valeurs de citoyenneté, à leur respect et à leur enracinement dans la société. Enfin, le dernier point, notre engagement à véhiculer des concepts vertueux s'articulant autour des notions de vérité, d'authenticité, de transparence, de tolérance, d'humilité, mais d'une humilité qui n'est ni vile ni artificielle, mais fortement contraire à l'arrogance des vaniteux et au service du projet auquel adhérent tous ceux et toutes celles qui adoptent et partagent nos objectifs. Je termine. Les Summers est une tentative de matérialisation des valeurs d'équité, de justice et de dignité de notre glorieuse révolution. C'est un engagement à la fois intellectuel et moral en faveur d'une révolution des valeurs, aspirant à édifier une Tunisie des citoyens, une Tunisie citoyenne, libre, entreprenante, audacieuse et réconciliée avec les éléments constitutifs de sa personnalité, aussi divers soit-il. Je vous remercie. Merci, Chiheb. Avec Chiheb, c'est toujours un exercice de style. Le texte, c'est vraiment... Bon, puisque tu étais en train de parler, donc... Vous m'avez demandé de commenter des statistiques. Oui. De présenter déjà donc, juste pour parler un peu quand même de ce qui constitue le socle des Summers, de toutes les personnes qui contribuent, et je tiens à le souligner bénévolement, et je les remercie tous et toutes, bien évidemment, pour cette volonté commune que nous avons de construire et d'édifier une Tunisie fondée aussi sur le don de soi, sur la gratuité, sur le geste militant qui n'attend pas en retour quoi que ce soit. D'ailleurs, je tiens à l'affirmer ici en présence de tout le monde, nous sommes très fiers et très orgueilleux de notre indépendance et nous combattrons férocement pour que cette indépendance persiste. Nous ne sommes pas prêts à nous soumettre à quiconque, nous ne sommes pas soumis avant et nous ne nous soumettrons pas aujourd'hui, pour que cela soit clair. Donc, Tahir, Cheikh Boulid, Leïla Hajwamouri, Si Saïd Jadoubi, Aïda Ben Karim, ولكن موجودة في الفاكس وتعتذر مش تحضر معنا, aussi Mohamed Difan. C'est une direction collégiale bien sûr, فماشي المدير السكرتير لحد شيء. وبما انه باش نحاول على الكلام هذا, بالنسبه لنا المجموعه كلها هي الزراع, فما حتى حد يقود في الزراع ولا مدير بتاع الزراع ولا اي انسان يحب يكتب وينخرط في المشروع هذا يتفضل ومرحبا به وننشره, فما حتى مشكله من الناحيه هذه. دونك كتاب الزراع العدد نتاعهم كبير,
Saïd Koubina Khanouni, en 3 mois, nous avons atteint un chiffre incroyable, c'est-à-dire que nous sommes pratiquement à 700 articles. عدد كبير كلهم أصدقاء وزملاء وأحباء وناس بيناتنا عشرة وما وملح. نشكرهم الكل. القائمة قدامكم يسامحونا جوست سالي ولكن دلنا عليهم خاطر 10 سنين سي صابر اللي الاسامي نتاعهم ما نعرفش كيفاش ما تحطوش، ولكن هما من العرس نتاع الزراعه ولهذا ولاد الدار وبلوس ولاد العائله. فيما يخص القائمه نتاع الاجانب دونك قائمه طويله يعني قلت لي جلهم من امريكا اللاتينيه وفسرت علاش قبيله، وناس اللي منخرطين في نفس المشروع نتاعنا عندهم نفس الافكار نتاعنا ويحملوا نفس القيم نتاعنا، ولهذا كانوا مسؤولين باش يتعاملوا معنا ونشكر الجديه نتاعهم، وخاصه باش نرجع للكلام اللي قلته قبيله ils le font d'une manière tout à fait bénévole et en consécration juste de leurs valeurs et d'un sillon qu'ils veulent creuser avec nous. ولهذا نشكرهم على هذا اللي يجلهم جامعيين ويجلهم عندهم تبارك الله تاريخ وراهم نضالي في امريكا اللاتينيه وتعرفوا اجواء امريكا اللاتينيه. ولهذا نشكرهم الكل ونشكر زاد دونك رودو لو ديزيك كو جيستي تالور اللي الحق يمدنا بكل المقالات في كل وقت ويتعامل معنا بكل صداقه بكل هذا فيما يخص دونك وي J'aime bien parler. هذه مشان كلمه كملت كلمتي دقيقه يا رودين نفسر هذوما اللي مانيش نقدر نفسر عندك درج مازال. Donc, vous avez ici des graphiques. Il m'a été demandé de les interpréter, de les illustrer, etc. Juste, on est comme je dis. Donc, Zola a une spécificité, c'est que c'est un journal qui est lu pratiquement dans tous les pays du monde. Bon, naturellement, avec les chiffres statistiquement, notre lectorat de base est bien, ça va être bien. 30% مفرقين على العالم الكل. Ça, on n'a pas encore touché, je viens de le remarquer, le Groenland. Ainsi que Papouasie, je crois, les îles Caïmans. Papouasie, Nouvelle-Guinée. مانيش فاهم كيفاش الشين يقراو فينا وهناك. نتصور اللي فما جاني فرانكوفوني موجودة هذا. مش كونيكسيون. Voilà. هنا ثلج وبرد ومازالوا موجود. Alors, nous sommes, parce que je suis censé réactualiser un peu les chiffres et j'estime que c'est un élément d'orgueil pour tout le monde. Nous avons atteint aujourd'hui les 23 000 lecteurs. Donc au bout de 3 mois d'existence pour un journal qui n'a derrière lui personne, qui n'est soutenu par personne, واللي عمل على الأسماء الموجودة فيه باش ينجم. Donc nous avons atteint quand même un chiffre assez honorable, je vous le dis. Et nous comptons d'ailleurs le multiplier rapidement. Voilà. Donc, vous remarquez aussi que les nouveaux visiteurs à Toulouse, أكثر ياسر من على خاطر العدد اللي يمشي قاعد يزيد. Bon, عندنا malheureusement عدد الرجال أكثر من عدد النساء. Bon, ça se comprend aussi. Oh, déjà, c'est un miracle. Il y a Tunis à 18 000 lecteurs exactement. Je vais expliquer pourquoi c'est un miracle. Parce que Facebook, c'est que les gens ne lisent pas déjà plutôt ce peut-être. Et ils préfèrent lire de petits statuts, 4-5 lignes. Alors que quand tu leur présentes un article, et un article de journal, ça ne va pas être un statut, ça doit être quand même une analyse, et une analyse sérieuse doit avoir ses paramètres. Donc quand on a 500, 600, 700 mots, à partir de ce moment-là, bien sûr, d'ailleurs, qui partagent les articles sans les lire. ولهذا احنا قلنا ساعات علاش لا باش نختلقوا ربما اعلام نعمل مشاكل اعلام ناخذ فهمتي قلنا نهار ولا نهار نخرجوا هكا ارتيكل افيك اون فا فير دو راكولاج كل تو الموند ونحطوا ان تيتر هكا راكولاج جون فلان il a été vu ivre quelque part تصويرته
ونعمل شويه فوتوشوب وربما هكاك. بون ما فيش مشكل من الاداب الشعبي. قال غير يستحي. Voilà donc, je dois dire pour tout le monde, pour tous nos amis qui collaborent avec nous, que les chiffres sont exceptionnels, qu'ils sont lus, ils sont partagés et que ça nous fait réellement plaisir. Sinon, dire. تفضل. Merci beaucoup. أنا يشرفوني في دولتي يقولوا لي أنا أحد محرري الموقع. هذا شرف كبير لي أني نكتب مع النقطة النيرة. نحب نذكر بنقطتين أو نشرحهم. اختيار العنوان كان عملية رياضية جميلة جدا اختبرناها على الموقع هو من بين أسماء كثيرة جدا فيها القوة وفيها الهجوم وفيها التحدي اخترنا سياسة الفلاح، الزرع وانتظار الغلة، بما يعني ذلك من تأنن وصبر ومثابرة وطول نفس. لدي اختيار تم على أساس قراءة عملناها مع بعضنا مش أنا وقراءة لمن نسميهم النخبة، ورأينا أنها مقسومة قسمين. نخبة الكراهة البدارية والبولواتيسونس سميناها النخبة المستعجلة. هذه قفزت على الانتخابات 2011 حتى واحد القوائم المستقلة وعاودتها في 2014 ويمكن تعودها في 2019 وكلما كانت هناك فرصة نعتقد أن هذه النخبة ستظل هناك دائما موجودة لتقفز على الفرص ذات الغنيمة المادية السريعة. هي لا تفكر فقط إلا في فردانيتها ومنافعها ومغانمها الخاصة، وهذه تقريبا هي اللي قرصنت الثوره منذ البدايه لحد الان، يعني افردتها من كثير من مضامينها ومشت في الاضرابات ومشت في الاحتجاجات الانانيه القطاعيه المهنيه الساعات المخالفه لكل الاخلاق وكل التشاريع وكل قواعد التعايش في بلاد واحده. وتتذكروا طب كيف يرفضوا باش يمشوا مثلا في بلاد في الارياف وفي المناطق الصغيره اللي هي ضعيفه ما يلقاوش فيها رسالة كبيره. النخبه المستعجله لابد ان تقابلها نخبه متأنيه اللي هي تعرف اللي الثورات ماهيش نهار وماشي جمعه وماشي شهر وماشي عام، وانما الثورات مسارات ماهيش احداث. واعتقد اننا نريد ان ننتمي الى هذه الجماعه المتأنيه الواثقه اولا والقادره على ان تزرع افكارا وتنتظر نتيجتها. السي محمد تحدث الجرائد التونسيه وكيفاش خلقت نخب حولها. اعتقد ان اولئك كانوا اكثر تأنيا وصبروا على المرحله واعطوها حقها حتى تشكلت اراء وصنعوا راي عام وقادوا بلاد نحكم عليهم توا بعد زمن كانوا 20 على 20 ولا كانوا 10 على 20. النتيجه هي موجوده عندنا توا. لو ربما كانوا حسموا امرهم في اتجاه التأني والتريث لما كان عندنا هذه النخبه المستعجله على بولواتيسونس. لكن ثمرة عملهم هنا نعاني فيها توا، ونحن لدينا رغبة في أن نكون النخبة المتأنية نخبة بالمعنى الإيجابي ولا لأن توا أنا وليت نضمنها معنى سلبي من النخبة هذه. ما نحبش نقول مستحضر لغة شيطاني خاصة بي، ولكن على كل حال أعتقد أننا أمام مشروع واعد أخلاقيا أولا، فكريا ثانيا، ونظريا ثالثا. ونتمنى ان نتحلى نحن ايضا بالصبر، لان احيانا عندما نرى ارقام ونرى الناس تبارتاج ما تقراش وننشر مقالات طويله وما تقراش نحس بالقلق. والمقال اللي تنشر تضرب فيه ساعتين وثلاثه باش تكتبه يجي واحد يحط لك رائع هائل جام وبرافو، تحس جامل فيه كل قاعد يقرا، والمجامله حلوه ولكن هذا ايضا القرايه احلى. لو كان واحد يحط مقال ويتلقى عليه الانتقاد حقيقي وشديد يكون افضل. ان شاء الله نصبروا مرحله اعتقد في حاجه الى هذه النوع من الكتابه وهذا النوع من النخبه المتأنيه. مازلت مصر على كلمه التأني والصبر. اذا افلحنا في ذلك لمده سنتين، اقول لمده سنتين يبقى الموقع في حاله صعود وفي حاله توسع، اعتقد ان التيار الفكري لا اقول السياسي، التيار الفكري سيولد ويتشكل ويرى الضوء، ربما في جريده ورقيه، ربما في موقع اعلامي اكثر قدره على التاثير، ولكن النية موجودة والعزيمة موجودة، ونريد من كل الأصدقاء يتعاونوا معنا كما قال ابن شهاب وقال الولاد الكل. هذا المكان مفتوح، ما عندوش سور إلا السور الأخلاقي اللي يمنع النخب المستعجلة أن تبتعد عنا وتتركنا في سلام. فوالا اي كو مانيش واجهه لحتى حزب ولا حتى
جروب ولا حتى ايديولوجيا معناتها محصوره في زاويه لن نكون واجهه لاحد. فوالا كو سا سوا كلير وكون سوا با ايتيكتي تابعين فلان ولا فلان. Oui, pas technique, si j'ose faire la remarque. Vous pouvez demander des services de jeunes pour les payer symboliquement. Bon, mais ils sont très. Il y a des jeunes qui savent y faire, sans pour autant être très exigeants à une vue rémunération. Il y a beaucoup de volontaires. ان شاء الله نحن هذا في القاعد نمشي الشيء هذا ومن طون على خاطر فريمون كما قال شهاب قاعدين نخدموا بطريقه معناها عفويه وفولونتير معناها تطوعيه. دونك بين وصلنا للمرحله بعضنا وصل للمرحله اللي انا بون نحكي على روحي وصلت ما عادش نجم تيرمون ثم ديزارتيكل ما عادش نجم نقرا حتى ديزارتيكل فضلا عن انه واحد يكتب المشاهدات. ثم الجوانب هذيك ممكن باش نبداو نهتموا بها الجوانب الشكل والشارت الجرافيك ولا ريزوليوشن بالنسبه للي سيبور سمارت فون وتليفون ساعات تطلع معناها بشكل مازال قاعد يخدم عليه. بالنسبه لنور الدين قال الناس اللي تدخل ساعات يقراوا بون صحيح هي مع فيسبوك ومع الانترنت بصفه عامه تخلقت انماط جديده نتاع قراءه وربما معناها باركوري رابيدمون وميتر جيم معناها بون واحد ما يحاولش زاد يلي كولبابيليز على الكلمه هذيك والله. دونك انماط جديده هي ممكن من التعامل مع المكتوب ومع المقروء. لكن ثم حاجه اضفناها كل مره نضيفوا معناها تقنيا حاجه جديده. توا ثم امكانيه التعليق على المقالات مباشره معناها على الموقع مش على فيسبوك، لانه ثم لي زارتيكل كي سون بارتاجي على فيسبوك وثم الناس اللي تدخل ديريكتومون على الموقع واللي زارتيكل يسمحوا بالتفاعل معاهم، لانه التفاعل زاد يخلق ديناميكية انقذني. حبيت معناها كان المفروض شهاب اخل بنقطه في البرنامج كان مكتوب تلاوه اسماء الكتاب العربي، لانه بعضهم حاضر معنا ونرينا نحييه. ثم الاخت احلام نجاة ما عرفتش العربي بلال، بعضهم ما همش في تونس. العربي بلال، ام شادي نجاة الغديري ماهيش معنا اليوم، الازهر سقري، علي بوراوي موجود في فرنسا، انور الغربي من سويسرا لكن هو موجود، مرحبا بك سي انور، كريم البوعلي، طيب الجوادي كاتب قصة رائعة معناها، نضال السالمي والدهرية فوالا نضال السالمي موجود في القيروان. معناها الكتاب أيضا منتشرين راهو في كامل البلاد، وهذا نقطة باهية ما ثماش مركزية. مصدق الجليدي اللي كان ممكن يحضر معنا موجود في جابس، هو سي سليم العفيف موجود هنا معنا، سي صابر الجماعي موجود هذا هنا، سي عثمان عشي في الخليج في السعودية، إلا ألفة الهلالي موجودة هنا معنا، سي وليد البهتي مش بعيد عليها، سي وليد يا ولد ابو يعقوب سي عزيز كرداشي في مصر بالتحديد في جمهورية كسكاس، سي مراد عروس في رئيس موجود في الكويت، سي محمد بن ناصر صديقه موجود معنا سي عبد العزيز دونك موجود في باريس حاليا، سي محمد يطلق، سي عادل بن عباده أشهر جمالا على علم، سي عبد الحق الزموري مسافر هذا مش موجود، سي نور الدين العلوي
سي سالم المساهلي شاعر جميل من الكاف. سي الحبيب الفرحات. اسماعيل بوشروال موجود في الجالسي الغربي. عبد السلام كوكلي. خال عمار الجماعي. سي الحبيب بوعجيله في صفاقس موجود، من ربما يكون موجود. سي لامين البوعزيزي. سي لامين البوعزيزي سيدي بوزيد. سي ابو بديع بن يوسف موجود معنا هناك، شاعرنا الكبير ايضا. سي عبد الواحد اليحيوي. وسي الشهيد السيد محمد عبد الملك المتوكل، معناها اسمه طلع لانه نشرنا له مقال كتبه هو من اليمن، وقع اغتياله قبل سنه من وهو قريب من العائله لاني انا زوجتي السابقه من اليمن. وقع اغتياله قبل ان تشتعل نار الحرب في اليمن. فاسمه توجد معنا، معناها الله يرحمه. يبدو لي هناك اسماء ناقصه في العربي، مش عارف كيفاش وقع السهو عليهم. ممكن يخرجوا بطريقه اوتوماتيكيه، معناها ليست دوتور. بعض الكتاب تاعنا يكتبوا بالعربي وبالفرنسي في نفس الوقت، وبعضهم بالفرنسي فقط. فمش عارف، ممكن وقع خلل في الجانب هذا لما تكون القائمه كل موجوده على الموقع. على الموقع. وبالنسبه للقائمه معناها ذكرها شهاب بالنسبه للاسماء الاجنبيه، معناها هم مش حاضرين معنا، نحييهم من هنا فقط. شيء تفضل. بدك قبل يوسف تم نقطة حبيت ما تحكيش فيها برشا، هي اللي كتبناه: وهم يعملون على تحويلها من فضاء للتعبير إلى منصة متنوعة الاختصاصات والنشاطات. يعني أنا بالنسبة لي أنا أعتقد أن المسألة هذه هي الإضافة الحقيقية لجريدة الزراع. أنا نتصور أنه مشروع زراع هو مش مشروع جريدة والناس بتكتب فيها وكاو، لا، هو مشروع فعلا نتاع قيم، نتاع زرع قيم. فهمت كيفاش؟ وحسب ما شفنا نحن وتناقشنا انه زرع القيم صحيح من خلال مقالات ومن خلال الكتابه، لكن مش اكاو. فالاضافه هي هالانشطه اللي ندعيه انه ان شاء الله نحققوها، واللي تتمثل في انعقاد الندوات، المحاضرات، حتى على المستوى معناتها التيران في الحوم في الجمهوريه الكل. فهمت كيفاش؟ فهذه هو فعلا نعتقد الاضافه اللي تميز جريده الزراعه كجريده راي الكترونيه على باقي الجرايد، وهي تحويلها الى منصه نتاع انشطه تخدم هالقيم هذه وتحاول تزرعها بكل الوسائل. يعطيكم الصحه. Bon, puisque tu étais rencontré, donc vous m'étiez demandé de commenter des statistiques. Oui, de présenter déjà Donc, juste pour parler un peu quand même de ce qui constitue le socle des semeurs, de toutes les personnes qui contribuent, et je tiens à le souligner bénévolement, et je les remercie tous et toutes, bien évidemment, pour cette volonté commune que nous avons de construire et d'édifier une Tunisie fondée aussi sur le don de soi, sur la gratuité, sur le geste militant qui n'attend pas en retour quoi que ce soit. D'ailleurs, je tiens à l'affirmer ici en présence de tout le monde. Nous sommes très fiers et très orgueilleux de notre indépendance et nous combattrons férocement pour que cette indépendance persiste. Nous ne sommes pas prêts à nous soumettre à quiconque, nous ne sommes pas soumis avant et nous ne nous soumettrons pas aujourd'hui, pour que cela soit clair. Donc, Aïd Tahir, Chia Bourgid, Leïla Hajwamouri, Saïd Djadoubi,
عايده بن كريم ولكن موجوده في صفاقس وتعتذر ما تنجمش تحضر معنا وسي محمد في فن. سي ديريكسيون كوليجيال بيان سور ما فماش لا مدير لا سكرتير لا حتى شيء. وبما انه باش نحاول على الكلام هذا بالنسبه لنا المجموعه كلها هي الزراع، فما حتى حد يقود في الزراع ولا مدير بتاع الزراع ولا اي انسان يحب يكتب وينخرط في المشروع هذا يتفضل ومرحبا به وننشره فما حتى مشكله من الناحيه هذه. دونك كتاب الزراع العدد نتاعهم كبير. سعيد قبيله قال لي en 3 mois nous avons atteint un chiffre incroyable, c'est-à-dire que nous sommes pratiquement à 700 articles. عدد كبير كلهم اصدقاء وزملاء واحباء وناس بيناتنا عشره وما وملح. نشكرهم الكل. القائمه قدامكم يسامحونا جوست سالي ولكن دلنا عليهم خاطر 10 سنين سي صابر اللي الاسامي بتاعهم ما نعرفش كيفاش ما تحطوش ولكن هما من العرس بتاع الزراعه ولهذا ولاد الدار وبليس ولاد العائله. فيما يخص القائمه بتاع الاجانب دونك قائمه طويله قلت لي جلهم من امريكا اللاتينيه وفسرت علاش قبيله وناس اللي منخرطين في نفس المشروع بتاعنا عندهم نفس الافكار بتاعنا ويحملوا نفس القيم بتاعنا ولهذا كانوا مسؤولين باش يتعاملوا معنا ونشكر الجديه بتاعهم وخاصه باش نرجع للكلام اللي قلت قبيله ils le font d'une manière tout à fait bénévole et en consécration juste de leurs valeurs et d'un sillon qu'ils veulent creuser avec nous. ولهذا نشكرهم على هذا اللي جلهم جامعيين وجلهم عندهم تبارك الله تاريخ وراهم نضالي في امريكا اللاتينيه وتعرفوا اجواء امريكا اللاتينيه ولهذا نشكرهم الكل ونشكر زاد دونك رودو لو ديزيك كو جيستي تالور اللي الحق يمدنا بكل المقالات في كل وقت ويتعامل معنا بكل صداقه بكل هذا فيما يخص دونك وي جيم بيان بارلي. هذه كلمه كملت كلمتين دقيقه من دقيقه يا نوردين نفسر هذوما اللي مانيش نقدر باش نفسر. عندك درج مازال. Donc, vous avez ici des graphiques. Il m'a été demandé de les interpréter, de les illustrer, etc. Juste, on est habitué, comme je dis, donc, Zora a une spécificité, c'est que c'est un journal qui est lu pratiquement dans tous les pays du monde. Bon, naturellement, avec les chiffres statistiquement, notre lectorat de base est où, ça va être le mien, 30% فاقين على العالم الكل. Ça, on n'a pas encore touché, je viens de le remarquer, le Groenland, ainsi que Papouasie, je crois, les îles Caïmans. Papouasie, Nouvelle-Guinée. مانيش فاهم كيفاش الشين يقراو فينا ونحكي. نتصور اللي فما جاني فرانكوفوني موجودة. ما فماش كونيكسيون. Voilà. هنا ثلج وبرد ومازال موجود. Alors, nous sommes, parce que je suis censé réactualiser un peu les chiffres et j'estime que c'est un élément d'orgueil pour tout le monde. Nous avons atteint aujourd'hui les 23 000 lecteurs. Donc au bout de 3 mois d'existence pour un journal qui n'a derrière lui personne, qui n'est soutenu par personne, واللي عمل على الأسماء الموجودة فيه باش ينجم. Donc nous avons atteint quand même un chiffre assez honorable, je dois dire. Et nous comptons d'ailleurs le multiplier rapidement. Voilà. Donc, vous remarquez aussi que les nouveaux visiteurs بعد أكثر ياسر من على خاطر العدد اللي يمشي بعد يزيد. Bon, عندنا malheureusement عدد الرجال أكثر من عدد النساء. Bon, ça se comprend aussi. Oh, déjà, c'est un miracle. Il y a في تونس à 18 000 lecteurs exactement. Je vais expliquer pourquoi c'est un miracle. Parce que Facebook c'est que les gens ne lisent pas déjà plutôt ce peut-être. Et ils préfèrent lire de petits statuts, 4-5 lignes. Alors que quand tu leur présentes un article, et un article de journal, ça ne peut pas être un statut, ça doit être quand même une analyse, et une analyse sérieuse doit
avoir ces paramètres. Donc quand on a 500, 600, 700 mots, à partir de ce moment-là, bien sûr, d'ailleurs, on a des femmes qui partagent les articles sans les lire. ولهذا احنا قلنا ساعات علاش لا باش نختلقوا ربما الاعلام نعمل مشاكل الاعلام ناخذ فهمتني قلنا نهار ولا نهار نخرجوا هكا ان ارتيكل افيك اون فا فيغ دو راكولاج كل تو الموند ونحطوا ان تيتر هكا راكولاج جون فلان il a été vu ivre quelque part وتصويرته ونعملوا شويه فوتوشوب وربما هكاك بون ما فيهاش مشكل من الاعلام الشعبي Voilà donc, je dois dire pour tout le monde, pour tous nos amis qui collaborent avec nous, que les chiffres sont exceptionnels, ils sont lus, ils sont partagés et que ça nous fait réellement plaisir. Sinon, vous dites. Merci beaucoup. أنا يشرفوني في دولتي يقولوا لي أنا أحد محرري الموقع. هذا شرف كبير لي أني نكتب مع الليلة. نحب نذكر بنقطتين او نشرحهم. اختيار العنوان كان عمليه رياضيه جميله جدا اختبرناها على الموقع هو من بين اسماء كثيره جدا فيها القوه وفيها الهجوم وفيها التحدي اخترنا سياسه الفلاح، الزرع وانتظار الغله، بما يعني ذلك من تأنن وصبر ومثابرة وطول نفس. لدي اختيار تم على أساس قراءة عملناها مع بعضنا مش أنا وقراءة لمن نسميهم النخبة، ورأينا أنها مقسومة قسمين صح. نخبة القراءة الإدارية والبولوات ليسونس سميناها النخبة المستعجلة. هذه قفزت على الانتخابات 2011 حتى واحد القوائم مستقلة وعاودتها في 2014 يمكن تعودها في 2019 وكلما كانت هناك فرصة نعتقد أن هذه النخبة ستظل هناك دائما موجودة لتقفز على الفرص ذات الغنيمة المادية السريعة. هي لا تفكر فقط إلا في فردانيتها ومنافعها ومغانمها الخاصة، وهذه تقريبا هي اللي قرصنت الثورة منذ البداية لحد الآن، يعني أفردتها من كثير من مضامينها ومشيت في الاضرابات ومشيت في الاحتجاجات الانانيه القطاعيه المهنيه الساعات المخالفه لكل الاخلاق وكل التشاريع وكل قواعد التعايش في بلاد واحده. وتتذكروا طبعا كيف رفضوا باش يمشوا مثلا في بلاد في الارياف وفي المناطق الصغيره اللي هي ضعيفه ما يلقاوش فيها رسالة كبيره. النخبه المستعجله لابد ان تقابلها نخبه متأنية اللي هي تعرف اللي الثورات ما هيش نهار ومش جمعه ومش شهر ومش عام، وانما الثورات مسارات ما هيش احداث. واعتقد اننا نريد ان ننتمي الى هذه الجماعه المتأنية الواثقه اولا والقادره على ان تزرع افكارا وتنتظر نتيجتها. السيد محمد تحدث الجرائد التونسيه وكيف خلقت نخب حولها. اعتقد ان اولئك كانوا اكثر تأنيا وصبروا على المرحله واعطوها حقها حتى تشكلت اراء وصنعوا راي عام وقادوا بلاد نحكم عليهم توا بعد زمن كانوا 20 على 20 ولا كانوا 10 على 20. النتيجه هي موجوده عندنا توا. لو ربما كانوا حسموا امرهم في اتجاه التأني والتريث لما كان عندنا هذه النخبه المستعجله على بروماتيسونس، لكن ثمره عملهم هنا نعاني فيها توا. ونحن لدينا رغبه في ان نكون النخبه المتأنية نخبه بالمعنى الايجابي، ولا لان توا انا وليت نضمنها معنى سلبي النخبه هذه. نقول بستحضر لغه شيطاني خاصه بي، ولكن على كل حال اعتقد اننا امام مشروع واعد اخلاقيا اولا، فكريا ثانيا، ونظريا ثالثا. ونتمنى ان نتحلى نحن ايضا بالصبر، لان احيانا عندما نرى ارقام ونرى الناس تبارتاج ما تقراش وننشر مقالات طويله وما تقراش نحسوا بالقلق. والمقال اللي تنشر تضرب فيه ساعتين وثلاثه باش تكتبه يجي واحد يحط لك رائع هائل جام وبرافو، تحس يجامل فيه وقاعد يقرا، والمجامله حلوه ولكن هذا ايضا القراءه احلى. لو كان واحد يحط مقال ويتلقى عليه الانتقاد حقيقي وشديد يكون افضل. ان شاء الله نصبروا مرحله اعتقد في حاجه الى هذه النوع من الكتابه وهذا النوع من النخبه المتأنية. مازلت مصر على كلمه التأني والصبر. اذا افلحنا في ذلك لمده سنتين، اقول لمده سنتين يبقى الموقع في حاله صعود وفي حاله توسع، اعتقد ان التيار الفكري لا اقول السياسي، التيار الفكري سيولد ويتشكل
ويرى الضوء ربما في جريدة ورقية، ربما في موقع إعلامي أكثر قدرة على التأثير، ولكن النية موجودة والعزيمة موجودة، ونريد من كل الأصدقاء أن يتعاونوا معنا كما قال ابن شهاب وقال الأولاد الكل. هذا المكان مفتوح، ما عندوش سور إلا السور الأخلاقي اللي يمنع الخب المستعجلة أن تبتعد عنا وتتركنا في سلام. شكرا.